بقدر، وغفر ذنوب المستغفرين لا سيما بسحر. والصلاة والسلام على محمد صلى الله عليه وسلم الذي بإشارته انشق القمر، وعلى آله وأصحابه، خصوصا على أبي بكر وعمر وعثمان وحيدر. إن المتقين في جنات ونهر، في مقعد صدق عند مليك مقتدر. أما بعد، فأعوذ بالله القادر من الشيطان الغادر. بسم الله الرحمن الرحيم. فبما رحمة من الله لنت لهم، ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك، فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر، فإذا عزمت فتوكل على الله، إن الله يحب المتوكلين. وقال رسول الله صلى الله تعالى عليه وسلم: بعثت لأتمم مكارم الأخلاق. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. حمدت الله رب العالمين على النعماء حمد المخلصين، أصلي بعد حمد الله تترى على الهادي نبي المرسلين. فيا رب احمني من شر نفسي وشيطان ومن كانوا خؤونا، ومن مرض وآفات وغم، ومن فتن دهت جسما ودينا، بجاه المصطفى الأسنى مقاما، حبيبي رحمة للعالمين، محمد النقي القلب حيا وميتا فهو أزكى الطاهرين، هو المدثر المذكي خلقا، هو المزمل المقري سنينا، رفيق منة الله حريص عليكم أيها المستسلمون، فصيح دهتم ورع عفيف وسيد ولد آدم أجمعين. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. رشتہ دیوار و در تیرا بھی ہے، میرا بھی ہے، مت گرا اس کو، یہ گھر تیرا بھی ہے، میرا بھی ہے۔ رشتہ دیوار و در تیرا بھی ہے، میرا بھی ہے، مت گرا اس کو، یہ گھر تیرا بھی ہے، میرا بھی ہے۔ مت گرا اس کو، یہ گھر تیرا بھی ہے، میرا بھی ہے۔ کیوں لڑیں آپس میں ایک ایک سنگ میل پر، کیوں لڑیں آپس میں ایک ایک سنگ میل پر، اس میں نقصان سفر تیرا بھی ہے، میرا بھی ہے۔ مت گرا اس کو، یہ گھر تیرا بھی ہے، میرا بھی ہے۔ درس سیرت نبوی ءِ 67می حصہ و بہر بہ اعتبار ترتیب بیان خداوند قدوس فضل و مہربانیاں مئے شمئے دیما پیش بوگا ایں۔ اللہ تبارک و تعالی ءِ بارگاہ دعا ایں کہ اللہ تعالی صحیح معنی گوشگ ءِ درستگی نصیب بکن، ٹھیک و درست گوشگ ءِ توفیق نصیب بکن، شمارا شر شر سمجھگ ءِ توفیق نصیب بکن۔ گوشگ و گوشدارگا چی بعد، سمجھگ و سمجھارینگا چی بعد، رب ذوالجلال مار شمارا درسانا وتی پاکیزیں رسول صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں نمونہانی مطابقا وتی زندگی ءَ را گوازینگ و بسر کنگ ءِ توفیق نصیب بکن۔ آمین بحرمت سید الانبیاء والمرسلین۔ ما عرض کتا، مدنی زندگی سے حصہ تقسیمی۔ اشانی توکا یکی مرحلہ اول کہ 6 ہجری تک ایں، دومی مرحلہ دوم کہ 6 ہجری بگر 8 ہجری تک ایں، سیمی مرحلہ سوم کہ 8 ہجری چہ بگر دانکہ آخرت تک، 10 ہجری تک۔ اول مرحلہ تذکرہ و تبصرہ مئے شمئے درسے گوزگائیں کہ انو ما شما 3 ہجری تذکرہ کنگا ہنے۔ بس مئے شمئے سمجھا ہمے بہ بی کہ مرچی 3 ہجری آخری و اختتام ایں۔ ایشی چی بعد پد 4 ہجری تذکرہ و تبصرہ شروع بی۔ 3 ہجری مختلف واقعات اتاں۔ ایشانی توکا یک واقعہ غزوہ احد ءَ کہ غزوہ احد تذکرہ و تبصرہ مئے شمئے دیما تفصیل گما آتک کہ غزوہ احد چون پیش آتک، غزوہ احد ءَ مسلمانانی تعداد چچک اتاں، غزوہ احد ءَ مسلماناں چی پریشانی پیش آتک، غزوہ احد ءَ جنگی کیف و دروشم مسلمانانی چونا، غزوہ احد ءَ مسلمانانی تعداد چینچکا، غزوہ احد مدینہ توکا بو یا ڈنا بو، غزوہ احد ءَ مسلمانانا تکلیف رسے، چنچو تکلیف رسے، شہادت بو نہ بو، اگاں بو گڑا چنچو بو۔ درسینانی تذکرہ و تبصرہ مئے شمئے دیما آتک۔ خلاصہ کلام ہمیشہ کہ مسلماناں یک بری جنگا را کٹتگا فتح صورتا، پدا یک گونڈیں حکم عدولی وجہا دو بارہ پدا فتح صورت و شکست تبدیل بو۔ 70 صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین شہید بو۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم چہرہ انور لہو لہان بو، چیری لنٹ مبارک زخمی، دنتان مبارک شہید، چہرہ انور زخمی، پیشانی انور زخمی، 70 اصحاب کرام زخمی، 70 اصحاب کرام رضوان اللہ تعالی علیہم شہید، باقی درہا زخمی۔ ہر شخص را دنیا زخم پراں، ہر شخصی زخماں گوں تکلیف و بیتابیں۔ مسلمان سرا بلائیں مشکلیں حالے آتک، مسلمان سرا بلائیں رنجیدیں حالے آتک۔ نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم قلب مبارک سک تکلیف بو۔ اور اصحاب کرام آنا بلہ بلائیں صحابہ بزرگ جنگ بوتاں، شہید کنگ بوتاں۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ناکو حضرت حمزہ ہم شہید بو۔ اے پیما مسلمانانی سرا یک بلائیں سختیں روچے، درساں چی سختر و ڈڈتر و مشکل ترین گپ آ ایشا کہ نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم شہادت دروگیں گپے پیلت کہ واجہ شہید کنگ بوتا۔ نو اصحاب کرامانی دلا سکے بلاہیں گرانیں بوجی دلا ایر۔ ایک کرگیں بلاہیں تکلیف، چشیں بلاہیں رنج، چشیں بلاہیں ملال و ملوری، چشیں بلاہیں تکلیف کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام وت ہم برداشت کنگ پڑت، صحابہ کرام ہم برداشت کنگ پڑت، اور درسینانی بنیادی عنصر اور درسینانی بنیادی وجہ صرف اور صرف ہما اصحاب کرام رضوان اللہ تعالی علیہم اجمعینانی لغزشا، ہمائی 50 مردمانی لغزشا کہ آہاں وتی جاگہا را یلہ دا، پیغمبر علیہ الصلوۃ والسلام حکم عدولی صورتاً ای طریقہ بو۔ اور ہمی وجہ چی مسلمانانی توکا ہم بازینے ہمت کمزور ترتاں، پشتا کنزگی بوتاں۔ تو دو قسم لغزش گویا کہ پیدت۔ یک لغزش ایشا کہ شمارا ما گو جاگہ یلہ مدیے، جاگہ یلہ دا۔ دومی لغزش اداہا کہ انچیں صورتی بنے کہ مردم، ہمت مردمانی کپتاں توستاں۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم تہنا اوشتاتگن چیزی صحابہانی گوما۔ تو ای دو صورتاً غلطی و لغزش اتاں۔ اے دوئیں چیزانی وجہ چی مسلماناں بے حد تکلیف بو، ایشاں چی مستریں تکلیف محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ایگا کہ چہرہ انور زخمی، پیشانی مبارک زخمی، جنگی کلاہ خود کھڑی چہرہ انور گت بوتاں۔ حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ عنہ دنتان گوں کشتن، دنتان در اتکاں۔ اے قدر تکلیف، بدبختی سنگ روڑی کو، رسول اکرم صلی اللہ علیہ وسلم جہلی لنٹ مبارک ہم زخمی، خون رچگائیں۔ دنتان مبارک ہم جہل شہید۔ اے تکلیف عالمین، اے مشکلاتانی عالمین، چوشیں بلائیں جنجال مسلمانانی سرا اتکا، صرف و صرف اے چیزی غلطی وجہ چی، چیزی ناسمجھی وجہ چی، چیزی حکم عدولی وجہ چی۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام دلا ملال اتک، رسول اکرم صلی اللہ علیہ وسلم دلا تکلیف بو۔ تو ای رنج و ملال، بس ہمی چکا واجہ ملامت کنگیا، لیکن پیغمبر اسلام ملامت نکو۔ ہنچو تکلیف باوجود کس سرا ملامت نکو، تئی وجہ چی مسئلہ خراب بوتا، تئی وجہ چی کار خراب بوتا۔ ایشا چی معلوم بو کہ مستر سرپرست آداب ہمیش کستر ہر چیزاں برداشت بکن۔ امیر آداب ہمیش وتی مامورا ہر رنگا برداشت بکن۔ چوشیں ذاتی طورا چوشیں بلائیں نقصان کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام زندگی مبارک شاید ہچ رنگ چوشیں بلائیں تکلیف نہ رسیت، چوشیں زخم کسا جت نہ کو ہو نہ جت، دانکہ پیغمبر اسلام چہ دنیا پردہ پوش بو۔ ایشی چی باوجود رسول اکرم صلی اللہ علیہ وسلم آ صحابیانا، آ وتی شاگردانا ہچبر ہبر ہم نہ دا، ہچبر ملامت ہم نہ کو، شمے وجہ چی منی چو تکلیف بوتگوں، شمے وجہ چی منی 70 صحابہ شہید کنگ بوتا، شمے وجہ چی منی دوستگی ناکو حضرت حمزہ شہید کنگ بوتا، نا، نا، کس ہچ۔ چمیشا رب ذوالجلال فرمائنت، فبما رحمة من الله لنت لهم۔ تو گورا نرمی کو اللہ مہربانی وجہ، اللہ فضل و شفقتانی وجہ، رب ذوالجلال مہربانی وجہ۔ تو ہم مہربانی کو، رب ذوالجلال مہربانیانی وجہ تو ہم نرمی کو، گورا ہاں صحابہ کرامانی گما نرمی کو۔ انچکیں غلطی، چوشیں کمزوری وجہ چی کہ چوشیں بلائیں نقصانیت کشی چی باوجود تو ہم کسارا ہچ نہ کو، کسارا ملامت نہ کو۔ رب ذوالجلال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رنجیدیں دلارا خندیدہ بنائیں۔ رب ذوالجلال سنجیدیں دلارا خندیدہ بنائیں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ رب فرمائیں، فبما رحمة من الله لنت لهم۔ تو اللہ مہربانی وجہ چیا گورا نرمی فرمائیں، تو آنا معاف فرمائیں، تو آنا ملامت نکو، آنا تو ایر نجا۔ رب فرمائیں، ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك۔ اگاں تو سخت دلی مردمی بوتینے، اگاں تو سخت مزاجی مردمی بوتینے، اگاں تو ترند خوئی مردمی و انسانی بوتینے، گڑا تری ای تئی صحابہ کرام تئی چپ و چاگردا مرچی قربان نشتگاں، ایشانی توکا یکی بیتی کہ رچو جمع نیاو نہ نشتگا۔ تئی مہربانیانی وجہا، تئی شفقتانی وجہا، تئی محبتانی وجہا، تئی مہرانی وجہا، ہر رنگیں کمزوریا باوجود، ہر رنگیں انسانی بشری لغزشا باوجود، تو تمامینانا معاف کتا، تو آنی گوما نرمی کتا۔ اے واسطہ مرچی ہم محبین و مخلصین تئی سرا قربان انت، تئی چپ و چاگردا نندوکن۔ تئی چپ و چاگردا نندوکن، ایشانی ادا جمع بوگ ءِ مین وجہ تئی گورا نرمی کنگن، تو گورا نرمی کتا، اے واسطہ رب ذوالجلال مہربانی فرمائیتا۔ رب مہربانی فرمائن، ترا نرمی انسانے بنائن، ترا باادبیں، بااخلاقیں، اعلی اخلاق کردار انسانی بنائن۔ ایشی وجہ چی تمامیں تئی سرا قربانا، صحابہ کرام دیوانہ و پروانہ تئی سرا قربانن۔ لہذا ربا فرمائیت، فاعف عنہم، تو آنا معاف بکن۔ سبحان اللہ، یکے تو ایشیں غلطی بوتا، لغزشی بوتا، لغزش سرا چونیا گرفتنے، لغزش ارادہ، لغزش کنوکے ارادہ نہیں کہ ما غلطی بکئیں، پہ نزانکاری و ناسمجھی اگاں غلطی بی، مولا ذوالجلال وا انچو آئرا معاف کاں۔ ایشی چی باوجود رب ذوالجلال در روز قیامت تک قرآن توکا ماکو کہ اللہ ای معاف کتگن، ای غلطی شانی معاف ان۔ در روز قیامت چک چک قرآن وانگائن، صحابہ کرامانی معافی اے گواہی دیگا ایں کہ اگاں ایشانی دستا غلطی بوتا، غلطی اگرچہ بلاہیں غلطی نہیں، غلطی اگرچہ آہاں نیت و ارادہ مان نہ بوتا، اگرچہ ناسمجھی بوتا، اگرچہ نزانکاری بوتا، ایشی چی باوجود رب ذوالجلال سند کو تو ایر کو کہ اے اصحاب کرام ہما پروانہ ہستیاں کہ رب ذوالجلال پیغمبر مجلس و دیوان برکتا، قرآن مخاطبین بوگ برکتا رب ذوالجلال درست معاف کتگن۔ دومی ربا فرمائیں، تینچو بھی بس نہ انت، من معاف کتگاں، اے محبوب منی تو ہم معاف بکن، فاعف عنہم، تو بھی ایشانا معاف بکن، تو بھی ایشانی کتگیں کارانا ناراض مبو، ایشانی کتگیں حرکتا چی ناراض مبو۔ من مولا ذوالجلالہ گوں صحاباں رضا اعلان کتا، یا رسول اللہ، اے منی حبیب، تو ہم وتی دوستانی گوما رضا اعلان بکن، اے واسطہ کہ اے منی دوستاں گڑا تئی ہم دوستن۔ سبحان اللہ۔ صحابہ کرامانی معافی اعلانی، عرش برین قرآن ہم کو، رب ذوالجلال ہم کو، پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشتی، فاعف عنہم واستغفر لہم، تو ہماہانی واسطہ بخشش بلوٹ مولا ذوالجلال بارگاہ۔ تو پراہاں استغفار بکن، رب معاف کتگا ہم، تو معافی بکن ہم، پدا معافی دعا بکن ہم، تاکہ دا روز قیامت تک مہر بی بی کہ صحابہ کرامانا پوری زندگی ہچ قسم غلطی نی، درست رب ذوالجلالہ معاف کتگن۔ ای صحابہ ہم اللہ اڑوکیں قومی کہ ہرچی بکن رب گراہ راضی، ہرچی غلطی یعنی بوتا درست رب معاف کتگن۔ درست ربا معاف کتگاں۔ ہر لغزش بوتا درست ربا معاف کتگاں، بس نو ترا تنقید حق ہچ قسم حاصل نہیں۔ وشاورہم فی الامر، نو تو گراہ مشورہ ہم بکاں، تاکہ آنی حوصلہ افزائی بی بی، آہانی تک آ تک دل پروش مبان۔ مشورہ بھی بزوری۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام، رسول اللہ صلی اللہ علیہ وسلم علم و زانت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم تجربہ، پیغمبر علیہ الصلوۃ والسلام وحی علم، قرآن علم، حدیث علم، شریعت علم، صاحب شریعتیں، صاحب قرآن۔ ایشی چی باوجود اللہ تعالیٰ فرمائے تو صحابہ نے کو مشورہ بکن۔ معلوم بو کہ مشورہ یک اہمیں، سکیں بلائیں اہمیں معاملہ ای۔ رسول را گوشگ بو گئے وتی صحابہ نے کو مشورہ بکن، گڑا تو پرچا مشورہ نہ کنے وتی معاملاتانی تو؟ عام انسانے کہ پوری زندگی جرم و خطا گوستا، علم تئی کرا نی، عمل تئی کرا نی، تجربہ تئی کرا نی، زانتکاری و بلائیں پہمی، ذہانتی تئی کرا نی، تو ہر رنگا محتاج، قدم قدم سر مشورہ بکن بچل۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام را گوشگ بو، وشاورہم فی الامر، تو گوں صحابہ مشورہ بکن۔ مشورہ اصلا حدیث شریف کہ المشورۃ حصن من الندامہ۔ مشورہ کنگ یک بلائیں کلاتی چہ پشومانی مصیبت بچگا و رکگا۔ بلائیں کلاتی۔ اصلا مشورہ چیا گوشن؟ شورت الاصل شورا۔ شور و مشورہ مانا گوشن، شور و مشورہ اصل شور ہے نا، شور کنگ، مشورہ کنگ۔ شور ہے کہ آ شور، اردو شور کوکار کنگ نا۔ آ کوکار گپا نا۔ تو ہر گپا مشورہ بکن، ہر گپا شور بکن۔ شروع ہے کوکار۔ ہر کار مشورہ کنگی، جائزیں کار مشورہ کنگی، ناجائزیں کار مشورہ جائز نہیں۔ ہر کار پر مشورہ جائز نہ بی۔ میں استاد فرمائے تھی کہ چلا شتا، دو نوکی ساتھی بوتگا، امیر صاحب روڈال واریں تگا، شما مشورہ کنا بیا امیر صاحب جنا مرا روڈال دا۔ جتا کہ مردم چا جستا شما مشورہ تے بوتا۔ مشورہ تے بوتا، ما جتا مرا روڈال دا۔ مرا وشی ورگ نہ دا۔ مجاہدے پرماتا ایشاں مشورہ کت جنگ، مشورہ تے بوتا بس بسم اللہ۔ ہرچی مشورہ تے بھی کنگی نہیں۔ چیزی فرائض مشورہ نہ لوٹی۔ ظہر نماز تو پابند ہے کہ بیا مسجد آ، جمعہ نماز پابند ہے بیا مسجد آ، پنچے وقت نماز مرد آدم نماز لوگا وانگین، بغیر عذرا یہ جائز نہیں کہ مسیتا میں تیں۔ تو گوشے کہ میں لوگیا مشورہ کی، گوشی برو من رہی، مشورہ نہ لوٹی نا۔ خدا، خدا رسول گوشتا بیا بھئی مشورہ نہ لوٹی۔ مباحیں امور مشورہ بکن۔ مشورہ بھی اہل رائے گوں بکن۔ انچی مردم را بکن کہ رائے دات بکن ترا۔ چنش واجہ فرمائتا، مشورہ انچی مردم بگر کہ متقی بی بی۔ مشورہ انچی مردم بگر کہ مخلص بی بی۔ مشورہ انچی مردم بگر کہ خود غرض مبی، وتی مقصد مچاری۔ مشورہ انچی مردم بگر کہ تجربہ کار بی بی۔ مشورہ انچی مردم بگر کہ عقل و فہم والا انسانی بی بی۔ مشورہ انچی مردم بگر کہ زی رائے بی بی، تر شریں رائے بابت دات بکن، معلوماتی شریں بی بیت۔ تو حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرمائیں، خالف النساء فإن فی خلافہن البرکہ۔ جنی آدمانی ہر وقت خلاف بکن، شری مخالفت کنگا برکت ہیں۔ وہ بزرگاں آداب لکھتا کہ آ مردم جنینانی کرا زیادہ ندی اور مشورہ بھی مکن۔ عقل و فہم رو مردمے۔ اے وت ناقصات العقل آں، کسی کرا نندے تو ہما وڑو بے۔ جنی آدم ناقصات العقل و الدین۔ دین بھی کمزوریں، ایشانی عقل بھی کمزوریں، ایشانی کرا کہ زیادہ نندگا کسی عادی بھی بی، آئی جند بھی کمزور بی۔ دومی، آ مردم کہ سخت غمزدہ و پریشان، گورا یہ بھی مشورہ مکن۔ آ کہ غمزدہ ہیں، وتی جند جانا بیزاریں، تو یار مشورہ کن یا نزا من ترا چی گوشگم۔ آئی مشورہ گڑا مشورہ ہی نبی۔ سجا آداب آں۔ یک مردم تقاضا جلدی اشتا پر روان تو بوشت بری من مشورہ بدے، پلان کارا بکئی مکئی۔ ای ٹیم مشورہ مشورہ ہی نہیں، یا دگہ فکر یا دگہ جنجالی تہا ہیں تو شے کہ بیا من مشورہ بدے۔ ای ٹیم مشورہ مشورہ ہی نبی گڑا۔ سنجیدہ انسان مشورہ بکن، رنجیدہ انسان مشورہ مکن۔ سنجیدہ انسان کہ ترا مشورہ کنے تو سنجیدہ انسان مشورہ ترا خندیدہ بنائنی پدا گڑا۔ بہرحال، حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم اللہ تعالی حکم دا کہ تو مشورہ بکن، ایشانی حوصلہ افزائی بکن، فاذا عزمت فتوکل علی اللہ، وھدے کہ تو کارے کہ ارادہ کو اللہ سر توکل بکن، فان اللہ یحب المتوکلین، اللہ تبارک و تعالی بھروسہ کنوکانا دوست داری۔ ہاں، مردم کہ خدا سر بھروسہ کنا، اللہ دوست داری۔ و اللہ فرمائے، ومن یتوکل علی اللہ فهو حسبه۔ ہر کجا مردم اللہ سر بھروسہ بکن، اللہ ایر بس۔ جملہ معاملات اللہ تبارک و تعالی ایر کافی، کس ایر دست جت نہ کن۔ تو یک سبق کی مارا ای رسیت، غزوہ احد واقعہ گما کہ نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم را ہر قسم تکلیف رسیت، ہر قسم تکلیف تہا بوت، صحابہ کرام تکلیف تہا بوتن، صحابہ کرام زخمی بوتن، صحابہ کرام شہید بوتن، جنگ ہار وا کٹتگن، مال و دولت شتن، مال غنیمت دستا چہ شو، ہر رنگی سہولت دستا چہ شتن، ہر رنگی تکلیفانی آماچ بوتن، ہر رنگی ایذایانی آماچ بوتن۔ صرف صرف دو غلطی وجہا، ایشی چی باوجود، ایشی چی باوجود رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ کرامانا ملامت نکو۔ معلوم بو کہ کجام بھی انسانی نیمگا ترا ذاتی یا کجام بھی معاملہ یا تکلیفی رسی، گو دلا آئی را معاف بکن، آئی تکلیف را بار بار یاد مکن اور آئی تکلیف بنیاد گورا نفرت مکن۔ محبت کت نہ کنے، کم از کم نفرت مکن۔ چمیشا اللہ تبارک و تعالی اے مئے واسطہ یک تعلیمی کو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی دردگیاں، دردانگیاں اصحابانی اے لغزشاراں چونکہ معاف کو، اللہ بھی فرمائے تو معافی بکن۔ لہذا مارا ہم لوٹی کہ ما وتی دست چیرگاں ہنچو معاف بکناں، ما وتی اولاداں ہنچو معاف بکناں۔ استاد را بایدیں کہ آ وتی شاگردانا معاف بکن، پتا را باید وتی چکانا معاف بکن، مسترا باید وتی کسترینا معاف بکن، اور آہانی گوں بہترین رویہ بداری، آہانی کمزوری و خطاہانا معاف بکن۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہمیں داتگیں کردار و تعلیمی کہ امت واسطہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارکیں طریقہ ہدایت و نمونہ، بہترین نمونہ دنیا و آخرت رستگاری و کامیابی ہے۔ تو یک ایشیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہر رنگ تکلیف رسے وجہ کسارا ملامت نکو، کسارا ایر نجا، کسارا ہبر ندا کہ تئی وجہ چو بوتا، تئی وجہ چو بوتا، یہ گپانی جند وجہ نکو۔ تاکہ قرآن اللہ تعالی نازل فرمائیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارکیں قلب اطہرے رنجیدیں دلارا خندیدہ بنائیں کہ تو اچ انچو کہ نگوشگائے، ہمیں وڑا اچ مگوش۔ تاکہ پوری دنیا ء مسترانی واسطہ یک بلائیں آدابے بہ بی کہ مستری ہمیشہ گوشاں۔ ای کرگیں کسیا دلے مانیں، ذاتی ہر رنگی تکلیف تر رسی معاف کتی بکنے مستری قابل ہے۔ نو تو گڑا مستری ہے۔ اگاں ای صلاحیت معاف کنگے تئی توکا مان نہیں، تو چہ کستراں چی بھی کسترے، تو مستری نہ ہے۔ اے یک تعلیمی ء، اے یک تلقینی ء و اہم تعلیمی ء، زندگی گوازینگ ء جملہ پریشانیانی حل معاف کنگ۔ معاف کنگ ء سرا کہ تو کائے اللہ تعالی تیرے راہنا پچ کن۔ اللہ ترا معاف کن۔ تئی گوں یکی غلطی کہ تو معاف کن، اللہ ترا معاف۔ در گزر بکن، معافی کن، کسی کرا نام بھی مگر۔ گپ گپا پد مردم نام کی پلانی ایر چوکو ما آخر معاف کتا، بلے منی گوں یہ زیادتی کتا۔ نا۔ رب ذوالجلال اندازہ بزور، پوری زندگی جرم اللہ تی معاف کتا، کسی کرا نام ہم نگی شی فلاں خطا کتا، فلاں غلطی کتا۔ تئی ہما انداز ہمیں بی بی۔ معافی بکن، کسی کرا نام ہم اگر کہ شی غلطی کتا، شی کمزوری کتا، ای زیادتی گومان کتا۔ نام بی بی مگر۔ اے آداب سیکارینت۔ رب ذوالجلال ءَ غزوہ احد ءِ موقع ءَ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ مبارکیں کردار ءِ ذریعہ۔ یک بلائیں اہم مسئلہ۔ غزوہ احد ءِ واقعہ چی پد ابو سفیان ءَ وتی تمامیں لشکر گونیں کندان کندانا پرے گلا کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ اصحاب ما جتگاں، مسلماناں مئے دستا لٹ وارتا، مسلماناں مئے دستا ایذا رستا۔ یا تو مسلمان ہرچی کہ یا استیں، یا تو درا جنگ بوتگاں، یا تو درہا سک ایذا دیگ بوتگاں، تکلیف تا کنگ بوتگاں، زخمی کنگ بوتگاں۔ مسلمان بچتگیں زخمی حالتاں، باقی شہادت حالتاں۔ کفار مکہ گل و شادانی گوما روان دوانا۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ پیغمبر علیہ الصلوۃ والسلام را دا برو بچاری باریں چی نیت انت، نو واقعی روگا ہاں یا لچی کنگا، مئے دیما ادا چی درکا ہاں پد مدینہ حملہ کنن۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ دور چی چارے، ہمے گوشتے، یا رسول اللہ، نو دیمش انداتا پہ مکہ نیمگے روگے، لہذا اے مکہ شریف روگان۔ لیکن شیطان بدبخت ایشانی دلا وسواسی دا کہ شما تمام مسلمانان انجام بچتگیں ہرچی مسلمانان دوہا زخمی و تکلیف عالمان، لہذا نو موقع ایں کہ اے موقع چست کنے، اے موقع چی فائدہ چست کنے۔ چیزے مسلمان شہید کنگ بو، باقی بچتگیں مسلمان سفر دمبرگ حالت توکا ہاں، زخمانی تکلیف و تاب توکا ہاں، لہذا نو موقع ایں نو مدینہ سرا حملہ کنگ بی بی، مدینہ را فتح کنگ بی بی، مسلمان درست ختم کنگ ببن، جنگ ببن۔ و ہمے پلیتی نیت بدبختیں شیطان ایشانی دل توکا مان کنائینی، ہی وسواسہ دل توکا مان کنائینی۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم آرا حال کہ تو سر بی، اے بدبختیں کافر ہمے نیت کتا کہ ما کاں مسلمانانی سرا نو حملہ کناں، مسلمان زخمیاں گوما لڑت نہ کناں، جنگ کت نہ کناں۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم و واجہ اصحابانی واسطہ یک بلاہیں امتحان یا۔ انو چہ سفر آتکگاں، پیدل سفریں، زخمی حالتیں، بے سواری گوما، بے سر و سامانی گوما، تکلیف عالم گوما، مسلمانانی شہادت زخم تازہ بوگ و نوک بوگ گوما، رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہرہ انور زخمی بوگ گوما گم، تمامی تکالیف و شدائد و مصائبانی گوما گم، انو مدینہ شریفہ لشکر سرن، رب ذوالجلال نیمگا چی اللہ تبارک تعالی غیبی نظامی بنائینی۔ یک شخصی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم را مخبری کا حال دا، یا رسول اللہ، بیا کہ ای شتگیں کافراں لشکراں پدا شمے سرا حملہ کنگے پلیتی نیت داشتا۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم دوبارہ مکہ مدینہ شریفہ مسلمانانی دیما اعلان کا، رب ذوالجلال حکمہ دوبارہ درائے حمراء الاسد نیمگا جنگے نیمگا رونے کہ ای بدماشیں عیاشیں کافراں مسلمانانا دوبارہ چیلنج کتا، مسلمان سرا دوبارہ حملہ کنگے، مدینہ شریف سرا حملہ کنگے ناپاکیں ارادہ دارگان۔ مسلمانانی سرا ناپاکیں ارادہ دارگا ہاں کہ مدینہ شریف تمام مسلمانانا ما شہید کنن۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام عجیب و غریب اعلانی فرمائنی، واجہ فرمائنی، ہر کس کہ مئے گوما غزوہ احدا گون بوتگوں، انوگیں جنگ ہر کسی کہ گون بوتگوں، ہماہانی جند بیاہد۔ اے یک بلاہیں آزمائش و امتحانیا۔ ہر کس ہن گون بوتگوں بیا، اے درست زخمی ہیں۔ انو رستگاں، یک روچ نہ گوست تنگری دم نہ کتا۔ پدا اللہ نے کو حکمی درائے اللہ راہا۔ بلاہیں آزمائشی ہوئی۔ بلاہیں آزمائشی۔ انسان مزاج سفر چی واتر، سفر انچ چکے در سر بی، فوراً پدا یک روچ تنگری پورے نہیں، دوبارہ سفر در آہگ مزاجاً مردم را تکلیف داں۔ ترا ہچ تکلیف مبی، بیمار مبے، سہولت سر بے بے۔ دوبارہ پدا ترا سواری سوار بوگ، سہولتانی گوما جہاز سر چائے بی بی۔ تو ما نو اتکو یار پدا برویں کراچی ءَ، مشکل لگی۔ اے اب بالکل نارمل حالت ءَ، ہچ تکلیف نہ، ہچ مشقت نہ، ہچ جنجال تہا نہ، اے حالت دل نہ منی۔ سواری نہیں، جن تکلیف عالمائیں، یک زخمی نہ، دو زخم نہ، 70 70 زخم اصحاب کرامانی مبارکی جان سرا۔ بے سر و سامانی عالما، پیدل سفرا، مشکلاتانی توکا، بڑی مصیبت گوں ما انو سرا، تنگری شریعہ یک روچ پورا نہیں، محمد رسول اعلان ہے۔ پدا درا ہے اللہ راہا۔ حمراء الاسد نیمگا بدماشیں عیاشیں کافرانی جنگیں۔ معبد خزاعی یک شخصی آ، قبیلہ بنو خزاعہ سردارا۔ ایشی ءَ را کہ حال ملتگا کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم 70 صحابہ شہید کنگ بوتا۔ واجہ دل پدردیں، تکلیفیں، واجہ قلب اطہر تکلیفی گوستا۔ تو ہمیں پرس نامہ یہ خاطرہ پیداکا۔ ایشی ءَ ہمے لشکر ءَ را دیست ابو سفیان ءَ کہ بھئی پارٹی سک تیار ایں کہ ما مسلمان جناں۔ اے اتک رسول اکرم صلی اللہ علیہ وسلم کرا تعزیتی کو، پرسنامہ اتکگا۔ اے دا چی در اتک واپس شو، ایشی ءَ یک کاری کو۔ ایشی ءَ شت و اے لشکر ءَ را حال دا۔ گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ، ایشانی توکا بھی یکے اے گپ ءَ را سمجھت۔ صفوان بن امیہ گو، انو مسلمان سر حملہ مکن، ایشانی شہید، انو شہید بوتگیں، بلان جذبہ توکا، چو مچار زخمی انو۔ انو خیال مکن دم برتا ایشان۔ انو ایشانی 70 کس شما شہید کتا۔ اے ہر رنگ جان دیا شمارا کشاں و شمارا جناں، شمارا مردار کناں۔ ایشانی گو انو مقابلہ نبی۔ نہ، ہن نہ من گو کڑی وڑی کناں، ضرور۔ ایشی ءَ شتو واپسی ءَ کہ شو، ایشاں مردمان حال دا۔ ایشاں گو کہ بھئی محمد ءَ بلائیں لشکری جوش و خروش گو ما تیار کتا، نوں شما ہیر نہیں۔ اے گپ ءَ گوما گوں بزدل بوتاں۔ کاپراں جان نے، بزدل بوتاں۔ اے تتکا جان کش بھئی، انو ما دم برتا، اے چو جوش و خروش گوم کاراں، مارا بری چونو کنائی۔ بات جو منہ سے نکلتی ہے اثر رکھتی ہے، پر تو نہیں طاقت پرواز تو رکھتی ہے۔ زبان ءَ گپ در کے اثر مان بھی آئی ہے۔ چمشن یک شخصے ہر گار بو۔ ہری کہ گار بو، شو اعلان کو، گوشی بھئی منی ہر گاریں، کسا برتا شراب سر بیارتی، ورنہ متی پتے ہنرن کہیں۔ پتے ہنرن کہیں موتی۔ مردم دل تر بوتے شی، بزن قدرت دو زمین مجلس نشتگ گوں۔ شی چرے پو، شی پتا بارے چو کتا، داگی داتا دوزارا بارے چون کتا، ایک کتا ما بگی سک جن۔ ایشی شو تو جلدی جلدی چیروکائی بنجا یارا پچ کو، مرد لوگا سر کو۔ سر کنگا چی بعد، بلے انو تری تو ارکی جست کن، شی پتا چی کتا زانی من بگوشے گوں۔ تاکہ جندے سر سر کو، شی واجہ تو بگوش تی پتا چی کتا زانا۔ تو اشتا کہ اکا دوزگا منی آرام میاری متی پتے ہنرن کہیں۔ پتا چی کتا؟ پت بوتا غریبی مردے۔ ہمیں کہ اری گار بوتا، وام شام کت دگیرے گتگی۔ شما بوتو، ما بزاں چوشی ماری جن نیاو۔ لیکن آئی گوشگ انداز چوشا کہ دل کلا سری کو۔ آئی دل تو یک خوفی پیدا بو، یک ہراسی پیدا بو کہ بری شے پتا چی کتا، منی حال بارین چی بی۔ تو شے گپے گو ما، مسلمان شان گو ما، مسلمان آن گو ما، مسلمان جوش گو ما، مسلمان یک پاکیزہ ولول و جذبہ گو ما ہاں۔ مسلمان ہما شان کہ ہنی غیرت آس ہچبر نتوسی۔ و بالخصوص بدین و کافران دیما ہر وہدانی غیرت زندگ و حیات۔ آ وتی تکلیف پرواہ نہ کن۔ پہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عصمت حفاظت خاطرہ، پہ قرآن حفاظت خاطرہ، آنی غیرت آس ہچبر نہ تسی، آنی ایمان آس ہچبر نہ تسی۔ ہر وہدا برز و بلندیں، ایمان شان آنی ہر وہدا برز و بلندیں۔ وتی نیکی اعمالانی گوما، وتی پاکیزہ جذبہ و ولولہانی گوما۔ مسلمانانی ہمت ء اشکنگ ء گوما گوں دست بزدل بوتاں۔ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء اے ٹیم ء فوراً اعلان کنگ ء حکمت بھی ہمیشہ، تاکہ اے بسمجھاں، تاکہ اے بسمجھاں، میں ہمت شنا بزدل بکاں۔ انچو کہ غزوہ بدر ء 313 مردم اتاں، کافران باور نہ بو کہ ما اے چشیں بلائیں لشکری، میں 1000 مردماں، ایشانی 313 مردماں، 313 مردم ہر رنگ مقابلہ تیاراں۔ ایشاں چی معلوم بی بی کہ ایشان دگہ لشکری گڑا گونی۔ اے مردم اے نیاں، 313 مردم تہنا چوشیں ہمت نہ کن۔ آہاں باور نہ بو۔ آہاں مسلمانانی ہمت بزدل کو۔ ہر وہدا مسلمان ہمت کافران بزدل کن۔ مسلمان ہمت کافران رسوا کن۔ مسلمان ہمت کافران پشتا دور دے گا کافی و شاپی، بس مسلمان ہمت بکن۔ ترا کلمہ قوت گونی۔ یقین دارم در این عالم کہ لا معبود الا هو، ولا مقصود فی الکونین ولا موجود الا هو۔ چو تیغ لا بدست آری بیا تنہا چی غم داری، مجو از غیر حق یاری کہ لا فتاح الا هو۔ کلمہ طاقت بزور بیا کس دیدی میں ہچ کت نہ کن۔ کلمہ زہمہ بزور دیما درا کافرانی۔ تئی سینہ کلمہ مان بی بی، و دستا زہمی بی بی، ہر وڑ لشکر دیما بیا، خداوند قدوس اگر عبرت نشان بنائینی کہ ہر کجا مردم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پروانہ اصحابانی مقابل حق اگے نشانی ہمیش ہمو رسوا بی ترو۔ بہرحال، لشکر سربو حمراء الاسدا، پارٹی تتکا شتا بزدل بوت۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم سے روچ مدت قیام فرمائیں، شان گوما، آنی گوما، خوشی و گلی گوما، سکون و راحتانی گوما واپس اتکا۔ اے خدا تعالی یک اندازی۔ ہر وقت ترا چی قربانی لوٹی، آ تو غیرت کنے، ہمت کنے، ہر رنگ قربانی تیار بے۔ رب ذوالجلال آزمان چی مدد تئی نیمگا چی کہاں۔ ان تنصروا اللہ ینصرکم، اگر شما اللہ دین مدد کنے، اللہ شما را مدد کن۔ اگر شما مدد تے واسطہ تیار ہے، رب ذوالجلال شما را مدد کن۔ اگر شما رب ذوالجلال دین مدد تے واسطہ پکا نیت گما تیار ہے، رب ذوالجلال وتی ذمہ داری زرتا کہ تئی مدد منی سرا لازم ہے، تئی مدد منی سرا لازم ہے۔ ولا ینصرن اللہ من ینصرہ، ضرور بہ ضرور اللہ مدد کن ہما شخص کہ اللہ مدد تا بکن، اللہ دین مدد تا بکن، اللہ قرآن مدد تا بکن، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنت و عصمت حفاظت خاطر ہر رنگ قربانی تیار بی بی۔ چوشیں انسان واسطہ رب ذوالجلال خصوصی مدد شامل حال با۔ خدا مدد تیر ہچبر یلہ نہ کن۔ اللہ تئی گوما ایں گو، تو ہمت کن درا بس۔ خدا مدد تئی گوما بی۔ ہر وہدا تو ہمت کنے، قربانی صورتی اتکا کہ بی کار بکن مشکل تہا کپیں، ای کار بکن جان خطرہ ایں، ای کار بکن منی مال خطرہ ایں، ای دین کار بکن منی عزت خطرہ ایں، منی اولاد جنجال تہا کپاں، منی لوگ جنجال تہا کپی، درسنا پشتا دور بکنے، دور بدے۔ مولا ذوالجلال رضا خاطر اگر تو در بیائے، رب ذوالجلال خصوصی مدد تئی گوما کن۔ خصوصی مدد تاں وتی راہ داں۔ او ادا ترا انشاءاللہ گوشگ بھی ضرورت نہ انت۔ اللہ گوشتا تری مدد تا کئیں بس پکا ایں۔ خدای راہ درا راست ببو، بس دلا گوں مخلص ببو۔ رب ذوالجلال خصوصی مدد تئی گوں شامل حال با۔ انشاءاللہ گوشگ بھی ضرورت نہ کہ انشاءاللہ من اللہ مدد کن۔ گوشتا خدا ہم وعدہ کتا ترا مدد کن، انشاءاللہ چی لوٹی؟ انشاءاللہ بھی ضرورت نہیں۔ واحد کاری کہ انشاءاللہ ضرورت نہیں۔ گوشتا خدا وعدہ کتا کہ تی ضرور بہ ضرور مدد تا کئیں۔ و انشاءاللہ معنی ایشی کہ اگاں اللہ بلوٹی مدد تو کن، اللہ لوٹتا و اللہ گوشتا ما کئیں مدد۔ لہذا شنو گوشگ بھی ضرورت نہیں۔ تبرکاً گوشے دگہ بری و کہ تعلیقی نہیں۔ برکت واسطہ گوشے اللہ ناما۔ انشاءاللہ اللہ منا مدد کن، ورنہ ایشی بھی گوشگ ضرورت نہیں۔ حقیقتاً انصاف گپ ہمیشیں۔ خدا گوشتا ضرور بہ ضرور تر مدد کن، بس تر مدد کن۔ صحابہ کرام وتی تکلیفانی گوما، وتی مشقتانی گوما، وتی زخمانی گوما، دم برتگیں جسم و جانے گوما، رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمانانا سینہ جا، زخم تازہ ہاں، مرتگینانی میتانی وقتا باز دیر نہ گوستا، ہر قسم تکلیفانی توکائیں، ہر قسم جنجالے گوما، اے چوشیں مشکل نقشہ گوما رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانا سینہ جا کہ یا رسول اللہ، بس تئی فرمانی، من بلی زخمی ہوں تیار ہوں، بلی پاد تراول بن تیار ہوں، شت نہ کائیں بلی انگا تیار ہوں، ہر رنگی قربانی تئی واسطہ تیار ہوں۔ قربانی کے تیار بوتا، اللہ تعالی ہم بزدل کتن تاچینت، عزت گوما واپس اتکا، امتحان عظیم شان کامیابی۔ عظیم الشان کامیاب۔ ہر وحدہ اللہ تبارک تعالی امتحان کے، امتحان کے قربانی بدے۔ صورتاً قربانی، لیکن تو تیار بے رب ذوالجلال اچھی صورتی بنانی تر قربانی دے کے ضرورت تک بھی نہیں۔ قربانی دے کے ضرورت تک۔ حمراء الاسد واقعہ پیش اتک۔ ہمیں غزوہ، ہمیں ہجری، 3 ہجریہ۔ اور شی گوما یک دگہ کارے ہم بو۔ حضرت بی بی حفصہ بنت عمر رضی اللہ تعالی عنہا ءِ نکاح گو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوما ہم ہمیں موقع بو۔ انو تک واجہ چینچو لوگیاں، چار لوگی کس گئیں۔ بی بی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا کہ وفات کو، بی بی سودہ رضی اللہ تعالی عنہا ہم واجہ لوگائیں، بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا ہم واجہ لوگائیں، اور اشی گما نکاح واجہ فرمائیں چارمی حضرت بی بی حفصہ بنت عمر رضی اللہ تعالی عنہا گما۔ حضرت بی بی حفصہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ چوکیں۔ و حضرت بی بی حفصہ اشی چی ساری دگہ صحابی ہے لوگا ہا۔ و آ صحابی غزوہ بدر شہید بو، ہر جنگ بو، اور آ زخمی برداشت کت نہ کتاں۔ ہر رنگی دوائی و دارو کنگا چی باوجود آئی علاج نہ بو، آ بے شرگا وفات کو، شہید بو۔ بدری صحابی یا سابقین اولین، بلائیں بزرگ صحابی یا، جلیل القدر صحابی یا، عام انسان نیا، بلائیں بزرگ صحابی یا۔ اور ہما صحابی کہ شہ دو رندا ہجرت کتگا، حبشہ نیمگا ہجرت ہمیشہ را نصیبا، اور مدینہ شریف ہجرت ہمائی را نصیبا۔ دوئیں فضیلت شر گونت۔ غزوہ بدر، بدری صحابی چونی شان برز و بلندیں۔ تو بہرحال بی بی حفصہ یک شان والائیں، یک آن والائیں، جلیل القدر صحابی یہ لوگا ہا۔ لیکن ایک شہید بو، شہادت چاچی بعد حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ سینہ مبارکہ یک غمیا، یک فکریا کہ چوشیں بزرگی کہ لوگا بوتا، ما لوٹیں کہ دگہ یک بزرگی ایشی لوگا بیت۔ ایشی واسطہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کرا پیغام نکاحی بو کہ منی مشورہ ہمیشیں کہ تو منی جنکوارا بزور۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آئی گپانا گوش داشت، لیکن خاموشی اختیار کو، ہچی نہ گو، ہچی نہ گو۔ ایشی چی بعد حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام زاماتا واجہ جنکویں چکی آئی لوگا ہا، تو آئی وفاتی چی بعد حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آرام پدا گوشتی، تئی لوگی وفات کتا، پدی مشورہ ہمیشیں کہ تو منی جنکو وتی لوگا بکن۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ ہم قبول نہ فرمائیں۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ مزاجاً سک پریشان بو، دل ہم رنجیدہ بو، ہچ وجہ نی، ہچ عذر نی، بغیر عذرا متی چکا پیش کنگا نزورگا انت۔ ابوبکر صدیق رم گوشی بزورتی، ہچ نہ گوشی۔ عثمان غنی رم گوشی بگوشتی، زورگا تیار نہ۔ غم زدہ پریشان حالا۔ تکلیف ء، ہمے غم ء گپا را حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم را سر کو۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائن کہ حضرت عثمان آرا، حضرت تئی لوگی آرا اللہ تبارک و تعالی، تئی چکا را اللہ تبارک و تعالی گوستگیں مردیں آدم چی بہترین مردیں آدمی، انچیں مردیں آدم کہ عثمان چی بھی شتریں، ابوبکر صدیق چی بس شتریں، ہمائی گوما اللہ تعالی تئی اولاد را نکاح کنائی۔ اے گپے گوما گوں فوراً خوش بو کہ صدیق اکبر چی کس مستر بہتر کس نہیں، اگاں کسی است گڑا محمد رسول اللہ ہیں۔ لہذا ابوبکر صدیق کے نامے گئے کہ ایشی چی بھی صد شتریں مردیں آدمی تئی چکارا رب ذوالجلال دیا گئیں۔ آیا دلا یقین کو کہ منی چکے بخت و طالع چار شبرین آزمان استارا چی بھی بوستر شو کہ آ مرچی چی بعد محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوگا روگائیں۔ حضرت بی بی حفصہ رضی اللہ تعالی عنہا نکاح گو حضرت محمد الکریم صلی اللہ علیہ وسلم گوما بو، حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوگا حضرت بی بی حفصہ رضی اللہ تعالی عنہا ہم بو۔ بی بی عائشہ، بی بی حفصہ دوئیں دزگوہار اتاں، قریبی شانی تعلقہ واسطہ کہ دوئینانی پت دوست اتاں۔ عمومی طور ہمیں وڑیں کہ مرد آدم آ لوگے کہ دوست باں، ہانی جنکو، ہانی گونڈو، ہانی مردم بھی وت ما دوست باں۔ تو چمیشہ بی بی حفصہ، بی بی عائشہ زبردست سہیلی بوتگاں، تو زبردست دزگوہار بوتگاں۔ پرچہ کہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ و حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ایشانی ہم زبردست دوستی بوتے کہ دومی احترام و قدر و قیمت و اکرام۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ خوشی خوشی ڈنا درت۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ہمیں مارت کہ شی مسئلہ حل بوتا۔ و ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ خاموشی ہم واسطہ اختیار کو کہ ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ معلوم آ کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام بی بی حفصہ را زورگ لوٹی۔ اور پدا بی بی حفصہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ منی کرا آورتا، تو یہ سمجھے کہ پیغمبر علیہ السلام وحدے کہ ارادہ ہیں، واجہ ارادہ ہم پدر کنگ نہ لوٹی، واجہ ارادہ ہم پدر کنگ نہ لوٹی۔ وہی طریقہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ تمام غم و پریشانی گوشیاں گو خوشیاں گو تبدیل بو۔ شچی مستریں خوشی شاید کہ یہ سینہ یا تھرا بہنیت کہ گوتی زندگیا کہ یہ جند حقیقی چک حضرت بی بی حفصہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نکاح روگائیں۔ تو ای 3 ہجری واقعاتانی توکا یک واقعی حضرت بی بی حفصہ رضی اللہ تعالی عنہا نکاح گو محمد کریم صلی اللہ علیہ وسلم گو مبو۔ ہمیں زمانہ شراب حرمت ہم اللہ تعالی نزول شروع کو۔ شراب ہم حرامی، مرچی بعد شراب ورگ قابل نہیں۔ اشی چی ساری مردمانی مزاج توکا شراب مانا، مردمان شراب وا، شراب مردمانی آپے بدلا، ہر دعوت و پکنکاں، ہر جگہ ورگ کے حاضر بو، اودا شراب ورگ بو۔ شراب حرمت نازل نہ بوتگا، لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہچبر شراب نہ وا۔ حرمت اچ ساری پیغمبر علیہ السلام شراب دست نہ، دپ نہ جا۔ شراب حرمت نازل بو۔ شراب مناسبیں چیزے نہ انت، شراب ورگ ءِ قابل چیزے نہ انت۔ شراب انسان ءِ عقلا وا، شراب انسان ءِ عقلا تہار کن۔ شراب دنیا ءِ واحد چیزیں کہ انسان ءِ جسم ءِ توکا طاقت نہ دن۔ شراب دنیا ءِ واحد چیزیں کہ شے ورگا تی خون ءِ توکا خون نے، تی جان ءِ توکا جان نے، تی جان ءِ ہچبر جزو حصہ بنت نہ کن۔ پوری دنیا ءِ ڈاکٹر و طبیبانی اتفاق ہیں۔ شراب ورگا چہ نہ تی خون ءِ توکا گیشتری کئے، شراب ورگا تی نہ تی جسم ءِ توکا طاقت کئے، بلکہ الٹا تی جسم ءَ را نقصان رسی۔ تی دماغ معاوف بی، گنوک بے، و تی دماغ سر پردہ ای کئے۔ وقتی طورا تو ہمیں سمجھیں بلائیں طاقتوری مردمی ہوں، لیکن نشہ ختم بوگا چہ بعد کمزور چہ کمزورتری انسان بے، ہر رنگی بیماریانی آماچ بے، ہر رنگی مصیبتاں تہا مبتلا بے۔ چمیشہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم اعلان فرمائیں، شرابی سرا لعنت، شراب وروک سرا، شراب سرا لعنت، شراب وروک سرا لعنت۔ خدا رحمتا چہ دوری ہما شخص کہ شراب بوا۔ شراب وروک سرا خدا لعنت کتا۔ و حدیث شریف کہ ہر کجا مردمی شراب بوا، 40 روچ تک یہ عبادت قبول نبی۔ 40 روچ تک یہ عبادت قبول نبی۔ 40 روچ تک عبادت قبول نبوگے معنی اشی۔ شراب بوارتیں، نشہ ختم بوگا، نشہ حالت نماز بکن، نمازی نبی، یہ پکا ہے۔ نشہ ختم بوگا چی بعد اگر راستیں توبہ بکن، اللہ تبارک و تعالی یرا معاف کن۔ راستیں توبہ بکن، یرا معاف کن۔ ورنہ فریضہ کہ ادا کن، یہ فریضہ ادا بی، فرض ادا بی، ثواب نہ رسی۔ فرض ادا بی، ثواب نہ رسی۔ بزاں یہ ہچ خدائے رضا یرا نصیب نبی، ہما مردم کہ شرابی خدائے رضا نصیب نبی۔ شرابی سزا ایر کتا۔ یک شخصی مسلم قرآن حکمانا پامال کن، شراب وا، آئی 80 کوڑا بجن، 80 کوڑا قابل انگی، 80 چھتر بجن شیارا۔ اسلامی حکومت ذمہ داری کہ آیا چھتر بجن۔ چارمی پنچمی رندا انگا ای نالائکی کو مناسب سمجھی سیاستاً بکشتی ہم، اس خدا سرزمین زندگی قابل نہ کہ پلیتی حرکت کن۔ چون پلیتیں کار کن کہ رب ذوالجلال اشرا حرام قرار داتا، ایشی چی باوجود ای پلیتیں چیز دپ جن۔ شراب پلیتیں، برتن بلگی برتن پلیت، گدام بلگی گد پلیت، جاگہ بی بی جاگہ پلیت، شرابی دپیل تک پلیت، کافر دپیل پاک لگے، شرابی دپیل پلیت۔ کافر اگہ پلیتیں چیزیں نوارتا، آپن دپ بجن، آپ پاک، شرابی شراب وا، آپن دپ بجن، پلیتاں آپ۔ شرابی مبغوضیں انسانے، خدا ناراضگی ای سرا بی، یوستا کہ رب ذوالجلال پابند کتا کہ شر دپ مجان، ایشا چی باوجود شر دپ جان، لہذا سزا قابل ہیں، یہ عقاب قابل ہیں۔ خدا غضب آئی سرا بی، خدا لعنت آئی سرا بیتیں کہ اللہ تبارک و تعالی حکمہ را پامال کتا۔ تو اے غزوہ احد ہما رنگا 3 ہجری بو، ایشان گما اے واقعہ ہم 3 ہجری بو کہ اللہ تبارک و تعالی شراب اجازت را ختم کو۔ شبا شراب اباحت ختم بو۔ و اللہ تبارک و تعالی یک خوبصورتی اندازی ایشی را حرام قرار دا۔ مردمانی رگ و ریشگانی توکا شراب مانا۔ ہچ وڑا مردم اشی یلہ دات نکو۔ لیکن اللہ تبارک و تعالی قرآن مجید توکا بیان کتگا این گپانا۔ اللہ تبارک و تعالی شراب حرمت آہستہ آہستہ تدریجاً تدریجاً ختم کنائیں۔ شروع شراب برائی بیان کو، پدا شراب کم فائدہ بیان کو کہ شما یہ فائدہ گندگائے، یہ فائدہ چیشی نقصان مستریں۔ آہستہ آہستہ تاکہ شو حرمت بیان کو، حرمت ہنچی خوبصورتی اندازے بیان کو کہ یہ خلاصہ اشیں گویا کہ خدا یکیں آیتا 10 رندا فرمائن، شراب حرام، شراب حرام، شراب حرام، شراب حرام، شراب دپ مجنے۔ خوبصورتی اندازے۔ اچو بت پرستی حرامیں، اچو شراب حرامیں، اچو جوا حرامیں، اچو شراب حرامیں، اچو گندگی ورگ حرامیں، اچو شراب حرامیں۔ تمام اللہ تبارک و تعالی یک فصیح و بلیغی اندازیا شراب حرمتا را بیان فرمائیں کہ ہر کجا مردمے، ہر کجا مردمے اے پلیتی را دپ جان بزن، خدا لعنت مستحق نو کہ رب ذوالجلال چشیں غیظ و غضب، غیظ و غضب گما ناراضگی اظہار فرمائیں تا کہ ہر کجا مردمے شراب وا خدا گما ناراض انت۔ مسلمان باید نہیں کہ پلیتی حرکت بکن۔ ہزار افسوسی مرچی باندا پکنکانی بہانہ، عید و وشیانی بہانہ، ہر یکے بوتل بوتل بغلائن۔ مرچی باندا پوری دنیا ہم منتا، اے دنیا پلیترین کاریں، پوری دنیا اش ڈسٹرب کتا۔ دفترانی توکا مردم شراب وراں، نظام تباہیں۔ یورپی ممالکانی توکا ٹریفک ء ایکسیڈنٹ بوگا انت۔ مردم مجبور بوتن ایشان چون ختم بکناں، لیکن خدا ذوالجلال روز اولا چی بہترین اندازے ایشی حرمت حرام قرار دا و فرمانت کہ حرام، ایش کارا مکنے۔ و مرچی مردماں پہ نفس پرستی خاطر چیز را اجازت داتا کہ بورے، نو پریشان اش چو بند بکناں۔ یک ملک توکا حکومت نام گتا کہ شراب مرچی بعد بندی، روچا کس شراب موا، ہرچی وا شپا بوا۔ روچا شما ورے دفترانی کار خراب بوگا ہن، دکاندار مارکیٹن توکا دعوا بوگا ہن، روڈانی سر ایکسیڈنٹ بوگا ہن، نظام پوری تباہ ہیں۔ لہذا مرچی بعد روچا کس شراب موا۔ یہ گپے پشت پوری ملک برے درت کا احتجاج کنگا۔ حکومت رند دست چست کتگا گومن نبی۔ مسلماناں کمال کتا، مسلمان اسلام و شریعت کمال کتا، چونی خوبصورتی اندازی حرام قرار داتا۔ شراب محبت، شراب چاہت، مردمانی دل دماغانی توکا ہا۔ اللہ تبارک و تعالی تدریجاً یک خوبصورتی انچی اندازیا شراب حرام قرار دا۔ وھدے کہ اعلان کنوکا اعلان کو کہ شراب حرامی، مشکانی مشک دور داتاں۔ ہما درپگے توکا شراب مرداں، شراب درپگے جند بھی دور داتاں۔ کم تک پروشتاں۔ ہچ تک شراب گوں من نفرت پیدا بو۔ ایشی وجہ صرف و صرف ہمیشہ کہ اللہ تبارک و تعالی خوبصورتی اندازیا تدریجاً آہستہ آہستہ مناسب طریقہ اللہ تبارک و تعالی ایشرا حرام قرار دا۔ دعائیں کہ اللہ تبارک و تعالی ما شمارا صحیح سمجھ و عمل کرنے توفیق بدان۔